السلام عليڪم محمد سيدي مٺوار بابا اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون واهه ڪنهن خوب چيو آهي زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون. ڪنهن جي لاء عهد گذري ويل جو ڪهڙو ذڪر ڪريون، ان جي فطرت آهي. ڪنهن جي لاء عهد گذري ويل جو ڪهڙو ذڪر ڪريون، ان جي فطرت آهي ته رات وئي ڳالهه وئي، پنهنجي همٿ تي وري چوٽ اسين کائيندا آهيون. واهه ڪنهن خوب چيو آهي، زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون، حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون. ماڪ وانگر ڪري به خاموش رهون ۽. ماڪ وانگر ڪري به خاموش رهون ۽ خوشبوء وانگر ڏک جو چرچو به نه اسين ڪندا آهيون. واهه ڪنهن خوب چيو آهي، زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون، حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون. دل جي اميدن جو حوصلو ته ڏسو. دل جي اميدن جو حوصلو ته ڏسو، جنهن کي احساس به ڪونهي، ان جو انتظار اسين ڪندا آهيون. واهه ڪنهن خوب چيو آهي، زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون، حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون. بي يقينيء جي فضائن ۾ به حوصلو مند. بي يقينيء جي فضائن ۾ به حوصلو مند. لاتعلق بظاهر پر ان جي هر خبر اسين رکندا آهيون. واهه ڪنهن خوب چيو آهي، زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون. حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون. ڪمال اهو آهي جو دل جو ان سان رابطو رهي. ڪمال اهو آهي جو دل جو ان سان رابطو رهي. من سڀاڻ موسم بدلجي وڃي ان ڪري ان جو خيال اسين ڪندا آهيون. واهه ڪنهن خوب چيو آهي. زخم کائيندا آهيون ۽ اسين مسڪرائيندا آهيون. حوصلو پنهنجو پاڻ اسين آزمائيندا آهيون.